अस्सलाम वालेकुम नाजरीन, ये हस्ता मेरीटाइम म्यूजियम पार्क कराची बोरी दुरून तोख कनी की इची नमना पार्क हस्ता येना इंजी दरिया हस्ता भले दरिया पूल जोर कदन यानी पूल हस्ता तोख अजी लबे दरिया दिगा लबा मोरा अजी लबे पार्क दिगा लबे पार्क मोरन तغول अजी दरिया हस्ता वन बालम पार चिजा पूल जोर कदन यानी अजी लबे दरिया उ लबे दरिया मोरन इलबे दरियाम पार्क हस्ता उ लबे दरियाम पार्क हस्ता येना बस इंजी ची फवारा زده माशाल्लाह ची खूब फवारा हस्ता तोख दथाई पूल फवारा जोर कदन माशाल्लाह بسیار کلو مردم آمدن برای تفریح برای فامیلی بسیار زبردست جای است یعنی خوب گراسیم داره یعنی اینجا دنه تنک هم اشته توخ بسیار کنه تنک هایی توخ بسیار کنه تنکه برای تفریح بچه مختلف قسم غذا است توخ کن این مختلف قسم غذا است برای تفریح بچه بلیزی کلانام میشه کلانام ششته میتنه بلیزی غذا این توخ چی قز مردما اینجوای شده راییه اینجا دنه تاورم جور کده کلان تاوره بلیزی مردم مورن توخ از درون ازی را است مورا یعنی توخ مردم بال شدن اونا رشته دارای خو دوستای خطاطامون از بلیزی اونا توخ دستار شور میده طرف دوستای خو طرف رشته داره از ما بین ازی تاور رایا زینه است بال مورا میتر خوب چمندی کشت کدن اینجی توخ دیگه کنه تنکا میشته بسیار کنه تنکا است یعنی ای لبم تنکا بسیار کنه قدیم تنکا است اینا از دوری بریتیش است خیالم توخ کن بسیار کنه تنکا است که اینا ایتم خیالم کار نمیده نکاره شده ورده اینجی اشته برای نمونه یعنی یک توپ اینجی اشته اون ریزه بچه بال شده بلیشی بازی مونن این بسیار قدیم توبه اون دانشی پلستر زده بند کده تاکه گوه سمده تخریب کاری نکنه اون بچه بلی مختلف غذا
und belezu lakhshanduk bal mushan khoda lakhshak midan. این تو کلان لخشندوگا رضا بچه بال موشه دخترو خود لخشک میدن. یعنی ای بسیار کنه تینکه چی است معلوم نیه ای به این جشته بچه بازی مناقض چی یعنی توب ای کنه توب خوب جای تفریح است خوب گراسی خوب چمندی خوب گلام داره یعنی مردم های فوتو گرفته رایین یادگاری تاکه یادگاری بوم نکیه نمو ده اینجی هم دادی ده میریتایم میوزیم پارک هم دادی مو یعنی قد چوب جور کده اینجی بنج تو خیلی بسیار خوب یعنی اینجی بسیار خوب گلدانی است خوب مختلف قسم گل است یعنی اینجی کنتین چیه که اینجی هر قسم مشروبات برگر و غیره چیپس و غیره اینجی دستیاب است اون یک کنتین دیگه اولا بسته که اینجی ما رفته دی چاټم ملاو موشه اینجی چقدر کلو قلخایه تو یعنی دیگه لبه پارک است دیگه لبه پارک مادی اینجی مختلف اقسامی گازه است تو خینیشی جاز والا گاز ویشی دیگه قسم گاز است مختلف اقسامی گازه است اینجی یعنی اکتوپس والا آیا اکتوپس والا گاز ایشی توخکن ایش چکر میده آدم سر چکر موشه بله زیار کشیشت بسیار سر چکر مونه آدم را بله زی اکتوپس والا گاز ایشیم آدم چکر میده ایم آدم سر چکر مونه जी कलान जाज भले बॉर्डर इंडिया में रफ्ता आमदा नाम शी अंगूर अस्ता
नाम अजी जहाज अंगूर است ای بله بارڈر इंडिया में रफ्ता اونجه بمباری کده امده یعنی منگرنین ای بسیار کلان جهاز است اینجا ورده اشته ای بله بارڈر इंडिया में رفته اینجا نه کشتیرانی مونه بچه یک کلان جهازی لبهشته حالی سه معلومم نمیده تاریک شده رایه هون اینجی تمام دلاین استا انتظاری واری خمونن واری واری اینا ده بله ازی ریزه بوٹ میشین بله ریزه کشتیا یعنی منیزی شادی عالم جور کده یعنی اینجا برای کیچن شیسته اینجا یعنی شادی عالزی یعنی این شادی عالزی است میری جاله آج دعوت ہے یا هنا الإشارة عنك या कोई नहीं है खाली आले यार।